راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازيت إنياتا زدالو نتا راديو أب زلزلكم سلام زي خبركم سمعتي راديو إيرنا لومي سوني 25 مقابيت كرتشحن 10 شعتنيو نايز ساعة زي فنونا يفلمالو كتكتاتلو بخبري نعدمنا كم وترو على توزينا كان قدمنا فلما أرستاتو إرترا مثل HIV زنبرو سبات بسنك عباي سعال سعب زنبرا موت ب83 مئتاويت قوديلو بجنرال كندوز مرح لعلواي وتهدراو لوخ إثيوبيا أب مدبرات حيل بحر فرنسا عودتا كايدو أب قد دوب كسما مع زيكالا سومالن كينيان ناب أهقرا بيت فردي يغربا هذه إذاعة إرنا زينب زرزر إرترا مثل HIV يبلع زنبرو سبات بسنكي عباي سعال سعب زنبرا موت ب83 مئتاويت كم زقدلت حبرات هاقرات أفليتو حبرات هاقرات بروغرام HIV ايدس بمغنيات هاقراو معالت عباي سعال أبزوت مجلسي أب ممعبال زركب هاقرات كسابة كلتشان عسران أبزلو جيزي متأنا موت ب75 مئتاويت كوكدلا بزغرب إمامه نتمدب قدم جيزيو ناب عوض زبط سحا سلست هاقرات قدامي تهندي ب84 مئتاويت كتكون كلا إرترا دما ب83 مئتاويت أب كالاي درجة سريع والو حنتي كابتن زبزحوم HIV ايدز زنبرو سبات زركبولا مالاون نزي أب كلتشان 16 زغرب إمامه مقدال متأنا موت بسنكي عباي سعال ب78 مئتاويت أبشتو أبتحتولا 18 هاقرات نزي متأنا موت بالعلي 5 مئتاويت كم زقدلا تعبيرو إذن أم مبال زركبا هاقرات نزي شتوزي كعوتالو زخالا بمتحبار مشاركة هاقراتن ودباتن اكوان تغني أب تعنا زهلو بوليس منقستن تبقسنون وسان مخانو تحبيرو بدرجة عالم عامتاوي لعلي فرق مليون مسي HIV زنبرو سبات بسنكي عباي سعال كموتو مصنحوم زملكته تسبتساب ودب تعنا عالم كساب زحلف عامت ب4 مئتاويت كم زقودله عملكيتو عباي سعال قبو حكمنا وكنكن بمركاب كيف وزخ الحمام اكوان تغني مسي HIV ايدس نزنبرو سبات كنا أتي كاندي كتالي تدرب حمام كوينو كم زلو يفلت برغادر جنرال كندو جزو تناني زمرحول على وتهدراو لوق إثيوبيا أبز تفلالي مدبرات حيل بحر فرنسا عدد كم زكايده وتهدراو منشطات كليصم وتهدراو لوق إثيوبيا أب سمينا فرنسا بزركب معسكر بحريا شربوك أبز كايدو مبصح نمعبالي حيل بحر فرنسا بمعزب بزعباتي إثيوبيا كتهانصم ديباز الله حيل بحرن زد ليوناوتن بزملكت تميايتو معسكر حيل بحر شربوغ حده كاب 3 عبيت مدبرات حيل بحر فرنسايو فرنسا بزيكاتي اب اوروبا زركب كل مايا ابز تفلاليا كفل العالم اب زركبا 10 تدسيتاتون معسكرات حيل بحري كم زلوا يفلت لوق إثيوبيا بزيكاتي ناي شربوغ عدتو اب جيبوتي هيرون ناب زركب مدبر حيل بحر فرنسا بمبصح مس فرنساوي ازازي ناي حيل بحري كوماندر كريستوف ديلديك مرغب بزعباتنا إثيوبيا مدبات تزراريبو بريزيدنت فرنسا مانويل ماكرون ناب إثيوبيا بزكايدو تاريخاو مبصح مس قدامي مينستر إثيوبيا أبي أحمد بمرغب مهنات حيل بحر زركبو زتفلاليه وتهدراو سمعت كم زختمو بوقعي تعبيريو إثيوبيا نتي مسنات إرترا زتبتاتنا حيل بحرا داقم نمهناتو تقوايا كوانتلا أتي تغم حيل بحري مدبرو أبي كم زغون بمستيريا حيزاتو زلا بقداي دوب أموت أزركبا سومالن كينيان بمنغونينات قدام مينستر إثيوبيا بحمس توسد تبقسو شمقلنا دحر مفشالو نابا أهقراو بيت فردي كقربا كم زوسانا تقليسو مرحتي كينيان سومالن بمنغونينات قدام مينستر إثيوبيا أبز حالة فرحية بعد ديسابا بزقبرو ركب أتيزا سحب زلو كل ما يزا تقالل سفيح كبابيتات بشمقلنا نمفتحو سلزي تخالي نابتي أب هولاند كتما هيك زركب بيت فردي كسقاقرو كم زوسانو تحبيرو سومال أبتي جزءاتا مخانو تقلصو زلا كبابيتات ناي عدنا نتفتات نمكياد مس تشاينا سمع دحر مقداما كينيا اتبوتا بمسرت مجزاتا وعلات نعيو زقباني كتبل تقاوميا أسمعا أب كلتشحن 16 ون اتقوداي ناب أهقرا بيت فردي قريب كوان تنبره والساني كيتوهوين كلتين هقرات اندقنا نمزراب جميرا انتغوني تبندادي هبتا مخانو زنقرل زلو قماقم نتفتات عدنا قدم مجمارو واننتو كتصاري كابزب الحسابين زقوا يالو زلوا حقاو مسرح نايت قداي أبزمت زلو ورح مسكرم بوقعي كجمر مخانو كاب مقادشو التفنو راديو داسلان أفليتا زي خبركم سمعتنا زينا بزي فتسمنا لنا كاتسيلو أتو كبروم دافلا أتو كرو أبوانا قدات حيزلنا كقربيو دقيمة مكتالكم يعدم راديو إيرنا
ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ከመይ ኣለኹም ክቡራት ደቂ ሃገረይ ኣብ ውሽጥን ወፃኢን ዘለኹም ኣቐዲመ ምዉቕ ናይ ናፍቖት ሰላምታ የቕርበልኩም። እምበኣረይ ናይ ሎሚ ኣርእስተይ ብተኸታታሊ ከካፍለኩም ደልየ ዘለኹ እቲ ኣብ ልቢ ኩልና ዘሎ ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ኤርትራ ንምምጻእ ጥራይ ዘይኮነስ ነቲ ስርዓት ብግቡእ ንምኽባር ንሕግታቱ ንምኽባር ኤርትራውያን ዜጋታት ተዳሊኹም ዘለኹም ንዝብሉና እንታይ መልሲ ንህብ ዝብል እዩ። ምክንያቱ ሓደ ርዱእ ነገር ኣሎ። እዚ ንሓልፎ ዘለና መድረኽ ልሙድ እኳ እንተዘይበልናዮ ኣብ ሓንቲ ልኡላዊት ሃገር ንፅበዮ መስርሕ እዩ። እዚ ድማ ስልጣን ህዝቢ ንህዝቢ ንምምላስ ንገብሮ ቃልሲ እዩ። ለውጢ ንብሎ ዘለና ማለት እዩ። ለውጢ ድማ ንስርዓት ኢሳያስ ብዘይጎነፅ ምልጋስን ግን ክለግስ ምግዳድን ክንልምኖ ዘይኮናስ ክነገድዶ ብድሕሪኡ ነቲ ገቢትዎ ፀንሐ ናይ 30 ዓመት ስልጣን ህዝቢ ንወከልቲ ህዝቢ ምርካብ እዩ። እዚ ዜጋታት ክንፍጽሞ ዘለና ግቡእ ስለ ዝኾነ ብዙሕ ኣይዛረበሉን እየ። ጉዳይ ናይ ስትራቴጂን ጉዳይ ናይ ከመይ ጌርና ነዚ ስትራቴጂ ነተግብርን ጥራይ እዩ። ናይ ግዜ ሕቶ ናይ ተመክሮ ሕቶ ጥራይ እዩ። ባህላይ ክግበር እዩ። ስርዓት ኢሳያስ ክለግስ እዩ ኣብ ሓፂር ግዜ። ምክንያቱ ነቲ ስርዓት ተሰኪሞም ዘለዎ ዓንድታት ዋላ ሓንቲ ጽንዓት የብሎምን ክፈርሱ ድማ ዝኽእሉ እዮም። ናትና ናይ ሙዳብን ተቃውሞና ብግቡእ ዘይምክያድን ጥራይ እዩ ስርዓት ኢሳያስ ከም ዝቐፅል ዝገብሮ ዘሎ። ስለዚ እዚ ኣርእስቲ ምልጋስ ንስርዓት ኢሳያስ ስልጣን ከረክብ ምግዳድ ዝብል ናይ ግዜ ሕቶ ጥራይ እምበር ክኸውን እዩ። እቲ ቀንዲ ኣሻቓሊ ሕቶ ንሱ ኣይኮነን። እቲ ቀንዲ ኣሻቓሊ ሕቶ ንሕና ካብ ኢሳያስ ከም ህዝቢ ማለት እየ ካብ ኢሳያስ ንርከቦ ስልጣን ብዲሞክራሲያዊ ኣገባብን ብዘይጎነፅን ክነካይዶ ንኽእል ዲና ዝብል እዩ። ከምቲ ብዙሕ ግዜ ዝጠቕሶ ፖለቲካዊ ባህልና ንኸምኡ ኣያዳለወናን። ምክንያቱ እቲ ብብረትን ብጎነፅን መሰልካ ናይ ምሕታት መስርሕ ኣድላይ መስርሕ ማለት እዩ ናይ ብረታዊ ቃልሲ ንባህልና ንፖለቲካዊ ባህልና ኣፀቢቑ ፀሊእዎ ኣሎ። ብዕድመ ድማ እዞም ውሕዳት ዘይኮናስ ዳርጋ ኩልና ኢና ተፀሊና ዘለና በዚ ኣሉታዊ ፖለቲካዊ ተመክሮ። ኣሉታዊ ዝብለሉ ዘለኹ ምክንያት እቲ መስርሕ ቁኑዕ መስርሕ ናይ ብረታዊ ቃልሲ ብሓደ ወገን ነቲ ዓብ ባህጊ ናይ ናጽነት ኤርትራ ዘማልአ ስለ ዝኾነ ዝነኣድን ኩሉ ሸዓብ ልብና ዝነብርን ብዙሕ ዋጋ ዝተኸፍለሉን እዩ። እዚ ሓደ ጥዑም ነገር እዩ ማለት እዩ። ጥዑም ክትሰርሕ ሓተላ ድማ ትገድፍ ኢኻ። ሓተላ እዩ ሕጂ ዘሸግረና ወይ ከዓ ክንጉሕፎ ዝግባአና ኢለን ተረዳእኹ ምስላ ዝሓሸ ምርዳእ ክህሉ ክእል እዩ። እቲ ሓተላ እቲ ኣሉታዊ ፖለቲካዊ ባህልና እዩ። ንሱ ድማ ብቐንዱ ዴሞክራሲያዊ ሕግታት ወይ ንገምጢና ሕግታት ዴሞክራሲ ክነኽብር ሸለል ምባልና እዩ። ንምንታይ ኣብ ብረታዊ ቃልሲ
ሚሊታራዊ ወይ ወታደራዊ ቀይዲ ናይ ምፍርራሕ ቀይዲ ድምፅኻ ናይ ዘይምስማዕ ባህሊ ነጊሱ ስለ ዝነበረ እዩ ኣብ ብረታዊ ቃልሲ ጥራይ ዘይኮነ ግን እቲ ዘሕዝን ድሕሪ ናጽነት እውን እቲ ረጊጽናዮ ዘለና ዲሞክራሲያዊ ሕግታት ክንደይናይ ምዃኑ ስለ ዘይተረዳእና ክርገጽ ከሎ ንህዝብናን ንሓደስቲ ወለዶን ወፂዕና ያሚና ቶም ንፈልጥ ማለት እዩ ምክንያቱ ፖለቲካዊ ባህልና እንታይ ዓይነት ፖለቲካዊ ሕጊ ንጥሕስ ከም ዘለና የረዳእና ስለ ዘይነበረ እዩ እቶም ካባናት ጽቢት ዝግበረሎም ዝገብሩ ዝነበሩ ወለዶታት ማለት ክንምህሮም ክንመርሖም ብዛዕባ ዲሞክራሲ ብዛዕባ ተኻኽልኡ ዘድሊ ነገር ክንነግሮም ዝጽበዩና ዝነበሩ ወለዶታት እቲ ዝነበረና ፖለቲካዊ ደረጃ ናይ ባህሊ ኣዝዩ ትሑት ስለ ዝነበረ ነቲ ግቡእ ትምህርትን ቀይድን ደገፍን ከይሃብናዮም እንሆ ኣብዚ ዓዘቕቲ ናይ ተበለጽቲ ከም በዓል ኢሳያስ ዓይነት ወዲቕና ፖለቲካዊ ባህልና ክብ ዝበለ እንተዝኸውን ነይሩ ግን ዋላ ስርዓት ኢሳያስ ይፈትን ንሕና ነቲ ስርዓት ዝከላኸል ፖለቲካዊ ኣገባብን ባህልን ንህዝብና ኣብዘን ዝሓለፋ 30 ዓመት ናይ ድሕሪ ናጽነት መምሃርናዮ ነርና ሕጂ ግን ክንብልበለ እምበር ኣይተከዓወን ኢልና ነዚ ፖለቲካዊ ባህልና ኢና ክነደልድል ዘለና እሱ ስለ ዝኾነ እዩ ዝኣርእስቲ ናይ ሕጊ ዲሞክራሲ ዝብሎ ዘለኹ ሕጊ ዲሞክራሲ ዝብል ቃል ሕጋዊ ዲሞክራሲያዊ ሕጊ ማለት ኣይኮንኩን ሕጊ ዲሞክራሲ ኣብ ውሽጢ ዲሞክራሲ ሕግታት ተሰፍር ኢኻ ንምባል እዚ ሬድዮ ኤረና ድምፅ ራድዮ ኤረና እዩ ዲሞክራሲ ክበሃል ከሎ በዓሉ መጺኡ ኮፍ ዝብል ካብ ድኳን ትዕድጎ ኣይኮነን ንዲሞክራሲ ዘጽንዕን ከም ዝቕጽል ዝግድድን ሕግታት ትሕንጽጽ ኢኻ ማለት እዩ እዚ ጽበየና ኣሎ ክንሕንጽጾ ኣለና ምሕንጻጽ እዚ ሕግታት ግን ከቢድ ኣይኮነን ምክንያቱ ዓለም ዝሰርሓሉ ዘሎ ስለ ዝኾነ ኣብ ኤርትራውን ብጽሑፍ ሰፊሩ ዘሎ ሕግታት ዲሞክራሲያዊነቱ ዝነዓቕ ኣይኮነን ድሓን እዩ ምኽባር ነቲ ሕጊ ዲሞክራሲ እዩ ጎዲሉ ዘሎ ዝጣሓስ ዘሎ መዓልቲ ዝርገጽ ዘሎ ንኣብነት ክጠቕሶ ድሓሩን ሓደ ሕጊ ዲሞክራሲ መሰረታዊ ዝኾነ ሓደ ሰብ ገበኑ ብሕጊ ክሳብ ዘይተረጋገጸ ንጹህ እዩ ዝብል እዩ ኢኖሰንት አንቲል ፕሩቭን ጊልቲ ዝበሃል እዚ ኣድማሳዊ ዝኾነ መሰረታዊ ሕጊ ዲሞክራሲ እዩ እዚ ኣብቲ ብረታዊ ቃልስና ይኹን ሕጂ ድሕሪ ናጽነት ኣብ ስርዓት ኢሳያስ ተረጊጹ ንሪኦ ተዳሂኹ ንሪኦ ተዳቂቑ ንሪኦ የለን ኣሰሩ የለን እዚ ሓድሽ ወለዶ እዚ ሕጊ እዚ ከም ዘሎ ኸማን ብቴዎሪ ወይ ብስነ ምግባር ብስነ ፍልጠት ብቤላ ቤላ ይፈልጥዎ ኾኑ እምበር ኣብ ግብሪ ክውዕል ስለ ዘይረኣይዎ ኣይፈልጥዎን እዩ እንታይ ማለት እዩ ሓደ ሰብ ካብ ገዝኡ አንጠልጢልካ ክትኣስሮ ቦንዳ ፖሊስ ክትድርብዮ ወይ ማእሰርቲ ክትብሎ ኣይፍቀድን እዩ ፍንፉን ነገር እዩ ሓደ ሰብ ክትከሶ እንድሕር ደሊኻ መክሰስ ኣገባብ ኣለዎ ማለት እዩ እቲ መክሰስ ኣገባብ ድማ ሕጊ እዩ ኣለዎ እቲ ሰብ ንጹህ እዩ ግን ጡርጡር እዩ ስለዚ ክሳብ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡ ንነፍሱ ተኸላኺሉ ጠበቃታቱ ሒዙ ይኹን ብካል መገዲ ንነፍሱ ተኸላኺሉ ምዝርታዕ ጥራይ ብፈራዳይ ድማ ገበነኛ ኮይኑ ተተረኺቡ ጥራይ እዩ ገበነኛ ዝበሃል ኣብ ስርዓት ኢሳያስ ግን አንጠልጢልካ ፍርቅለይቲ ካብ ገዝኡን ካብ ስድሩን ወሲድካ ኣብ ሓደ መዳጎኒ ክድርብዮ ትኽእል ኢኻ ንዓመታት ክትርስዖ ድማ ትኽእል ኢኻ ይብል
حجزي حق ديمقراسي قال حق ديمقراسي زي تفتوعو وساني كما تخيليو توساني بمسارات حقي ديمقراسي بزبزحو سبات يوسن زبل حقي انتدعا أقربك ويكا حنسيسكا زبزحو زوسنو جن نعخا زي السماء معك أنت خوينو كتنسبو أي تخيلني عرا وانا ندات عمكا نتي حقي ديمقراسي زعززو كتتقبر لك كتكرمو إلكا عطفكا كوف كتبلون أي فكادني مالتي إذا كبيديو عرا ندات عمكا نعخات رأيزي كونس بولكي نقجل لخا خون خيلي محبرا وقجل مالتي إذا سي نعنا زقدعيو كمي جيرو يقبري لك كتكوري أي تخيلني خا تحقاوي ناي ديمقراسياوي مسرح انت دعا سيحيروكا مالتي إذي محبرا وقجل نبلو نتنقى في نقراتون خون خيلي نعبنت ني قجل هيمانوت كازم الكتك خون خيلي ويكا ني مبوك قلاوي عد خازم الكتك خون خيلي اتزتو السنة والساني بتيز وزع حقي ديمقراسي يزبلوكم زلوكم بزبخونة حق زي كونه حق ديمقراسي مسروحو تختيلو زتو السنة انتقوينو ولا نعخا محبرا وجل خان زقدع ويكا زيت عم يكون كتقبلوا يقبع حق مسرح حق ديمقراسي تختيلكا كتقرمو تخيل يقباي كتبل تخيل جن نتي حجز الزو كتفتس معلك هاسبلي أبزناتنا تموكروناي إرتراويان كم تزولكوهم حق تتعحيسو مخاد لميدنا يوصل سخونا هذا سبي السر هذا سب نبرتو يحدق عدتات نبرتهم يحدقوا جنزب ناقفخا يحدق جزاخا يفرس تقسا مريت تخلكل تقسا مريت توهيبوكا جزاك تسرح مستفتن جزاء فرصوت بحال ناي نقد مسلكا يحدق أقلقلوت بزي قدب سقيلكا قد سألت بحال إذا كله كما تسخلو حقي أيسرحيني وابزبل أمنة أتينا لنا أنا كلنا عبيتن نعشتن حق زسرحالو زنبره غزي عين ذكرنينا ولا تي حقنا يبعل حيل سلاسي حقينا إلا نخبرون يرنا مقنياتو حق نيرو ولا كوا نايد حدا هزعي حق انتخونا ناتي حقي كتكات علون مسالكا اخترقا قسن بوتا يبنيرو نبرت كانت تحديكا بيت فرد تخيد اتسرعات يكونن دلاي وزقبر مرخات كي ترفو عبيت فرد قربو نيرو ببيت فرد دما بتي حقي زوصة يفردو نيرو حق ديمقراسيا ولا يكون حقنا ايتي هاتي هايل سلاسي يكون نايدرجي حقي مسرت يوسن لهم نيرو إذن لومي أبسرعت إساس استولدن زعبين ولدو اتي نمودا سرعت هاي لسل إثيوبيا زسارح تقادالاي حفاش ودب حزبي حقك التحاس تراي يزفلت نيرو سلازي حق متحاس كتم زتعمكا كتكرو تخيلي خازبل بوليتيكاوي بحلي أتيونا نمنتاي حقي نزتحس السخاد ما حقت حيسكا يخات حويو نابنت مسلكا ناقرا وقلقلوت مسل أصر شمون تور حيخا زي خبر الكا من قستي سرعتي ساس لمينكا زي خبر كنت لمنو عدل زي بكا حقاوي مسرح كتتحزو زي بقى انت خوينو قلع عمتات بزي حقي ولا انت قلقيلكا دحر قرو
كابز سرعات زيس بزي حق دما أنا ون كالجس علني تبل مالتيو من سياتنا سجردوب كخدوز تقددوا له مخنيات أمو زي حقاويان تباهيلهم استخصصوا له مخنيات بحقي مسلهم زي خبر سلا زي رقبو بعلهم مسلهم كخبرو هيوتهم كسرعوا سلا استقددوا السوس خونه ما تقالستين عن بلو منبر زي حقاويان عن بلو منينا مخنياتو حقي مس قبو خان دحر زي فتش الملكة سخان ما نتيز تتحس حقي بعلى خيخة تخبره من قستي أفترا نت فيدرالاوي حقي سلازة فرسة براتاو قالسي جميرنا تسوينا أمسينا ببرات أمسينا بحقي زي كونس بناتنا حيلة أمسينا مالتي قال علمون ناس أنتو بقالسن ببراتن بمسوعة زمنس مخنيات اتي حقيك مسل غاس لزي يخبر يكون بالنخل أفتراوي قدم بجزء مجزات إثيوبيا لحد ما بسرعة إساس حقي أبزر فرصة له جزء زي قاتات إرترا بعلم لنفسهم كم حضروا جميرهم سلازي بقبوا مسرح تلميدو بحبو صلي معداغا تلميدو عبدك وصيخا اوصاي خيدكا كتنبر انتخونكا عقبا ختركب انتخونكا بحبو مسدلالو تسماما ገንዘብ تخفل شمكا تغير ابتعدي عقبا مس مصحكاون تاريخكا شمكا ادميخا تغير عقبا زبكا هاجر مس مصحكاون ابتي هاجر كل وكا زخل حلفاتات الممحاش ناتي حقك تمزز تجمر هذه إذاعة إرنا أب حق زي بكا هاجر كم بعل سودان إثيوبيا إسرائيل ليبيا كال هاجراتون تلي خادمة ولا اختنبر وعلتك هم معلتي تتعبب اتي زلخايو نا عقبا هاجر مسلكا زي خبر انتخوينو مالتي كم بعد السعودية زي مسل هاجرات كريستيان انتخونكا مسلكا دروت سلزخونه ولا نا اسلام شمت حز مالتي كريستيان انتخونكا أما بزحاتو هاجرات باسبورت تعدك أبتا هاجر كتنبر نايكالي شم نايكالي سب باسبورت أدمي حسكات خيد سبعتات تزدلي وكبصحو نحسوت مرحا قبرو نزل حسوت مرحا تراي مقبار زي كونس بو هيوتو مقتصلو مو نتنبور نتحكي قديفهم بتي بحالهم زمهازوه نمنباري لهم زقبروه وقتصلوا مالتيو إذا كله أبنت تجديد كات قبروس لزخانة بحال خوينو الله خلقكم يدلي يتصبق يمكن قبرو لنا زبلوا له لا كقارس الله زبلوا له إذا يكون أنا تحطه معي أبتي نسرعة إساس كنا في الرس أمو ديمقراطياوي حاجة كنقبرها بنبللو جن إذا كله كنقف على مالك بملؤ كتسر له مالك بحال جن قليل بقليله أي بلني حج ون زي تعمكها كنتات من ساق كتقصلو تخيلي مالك انت دعا قال نجر نابتي أنفتو نابتي السخات دليو زي كيد انت خوينو قلتيفكا زي حقاوي عقبابات ممهز كتجمريخا زي أبي إرتراويان نبور كوينو ولاون أبتم مسكونات زبهالو هجرات ناي حقي مالتيو في الله أوروبا
بصحكا كنسخا اتنا يقدم لمدينا زي حقاوينت يقصل قال من اسات كله تغيروا لهم بكله كنكن تغيروا لهم كم عقبኛታት ማለት እዩ ንኣብነት ኣብ ኣውቶቡስ ወይ ኣብ ባቡር ከይክፈሉ ክኸዱ ይረኣዩ እቲ ካብ ዘይምኽፋል ዘድሕንዎ ገንዘብ ኣዝዩ ትሑት ኮይኑ ዝኾነ ይኹን ፀገም ድማ በታ ዘድሕንዋ ክፈትሑ ዘይኮኑስ ካብኡ ንላዕሊ መፍትሒ ፀገም ተዋሂቦም ክንሱ በቲ ዝተቐበሎም ሃገር ናይ ኣውሮፓ ነዚ ልምዲ ይቅፅሉ ይሄ እንተበልካ ከም ባህሊ ኮይኑሎ ሽጣራ ምግባር ነቲ ትደልዮ ነገር ሸፊንካ ሸፋፊንካ ታሪክ ፈጢርካ ክትረክብ ምፍታን ባህሊ ኮይኑሎ ዓገቡ ናይ ባህልና ኣሎ ንኣብነት ሰብኣይን ሰበይትን ተፋቲሕና እንተኢሎም ካብቲ ዝወሃቦም ናይ ዕቁባ ገንዘብ ዝያዳ ክረኽቡ ይኽእሉ እዮም ዝብል ሕጊ ወይ ፈሊጥ ኣሎ ፈሊጥ ከብሎ ሓይሽ ምክንያቱ እቲ ሕጊ ንከምኡ ኣይኮነን ተማሂዙ ደገፍ ናይቲ መንግስቲ በይንኻ እንትኾንካ ዝወሃበካ ኣሎ በይንኻ ኮንካ ቆልዓ እንተልዩካ ዝወሃብ ደገፍ ኣሎ ካብቲ መንግስቲ ዕቁባ ዝሃበ ሰብኣይን ሰበይትን በይኖም እንተልዮም ዝወሃብ ኣሎ ሰብኣይን ሰበይትን ምስ ደቆም እንተልዮም ዝወሃብ ኣሎ እዚ ኩሉ ክወዳደር ከሎ በቶም በኤርትራውያን ይኹኑ ካልኦት ዕቁበኛታት ነዚ ምስ ፀብፀቡ ንሕና ተፈላሊና ኣለና እንተኢልና እሞ ኣብ ክልተ ኣለና እንተኢልና ዝያዳ ረብሓ ንረክብ ኢና ኢሎም ይፅብፅቡ እሞ ኣብቲ ዘይሕካዊ ይኸዱ ንዓመታት ብሓደ ከለዉ ሰብኣይን ሰበይትን ከም ዝተፈላለዩ ገይሮም ነቲ መንግስቲ የቕርብሉ እቲ መንግስቲ ድማ እቲ መስርሑ ነዚ ከፃሪ ኣብቲ ንቡር መስርሑ ስለዘየለ ስቕ ይብል ማለት እዩ ሓደ መዓልቲ ይርከብ ክኸውን ግን ስቕ ይብል እዚ ሕጂ ኣነስ ሕጊ ክኽብር ኣለኒ ኣይተፈላለና ስለዚ ሕጊ ዝህበኒ ንዘይተፈላለዩ ሰብኣይን ሰበይትን ዝውሃብ ዋላ ትሑት ይኹን እሱ ክወስድ ኣለኒ ዝብል መርገፂ ኣብ ምውሳድ ሓሚቖም ኣለዉ ማለት እዩ ዘይሕጋውያን ይኾኑ ኣለዉ ኣብ ዓዲ ሕጊ እሞ ዘየድልዮም ከሎ ብዙሕ ክጠቕሰልኩም ይኽእል እዩ ኣብነት እሱ ኣይኮነን ግን ሕጂ ቀንዲ እቲ ባህሊ ናይ ሽጣራ ኣብ ኩሉ ነኣትዩ ኣሎ ሱቕ ኢሉ ብሕጊ ዝኸይድ ፋራ ሓንቲ ዘይፈልጥ ሓንቲ ዘይረክብ እዩ ዝብል ኣብ ስርዓት ኢሳያስ ዝለመድናዮ ኣሎ ስርዓት ኢሳያስ ኣብ ገዛኻ ኮንካ ሕጊ እንተተፀቢኻ ደቅኻ ንስኻን ትጠምዩ ኢኹም ከድካ ኣብ ዕድቂ ፀሊም ዕዳጋ ይኹን ኣፍቲኻ ይኹን እቲ ዘድልየካ መግቢ ጋዝ ካልእ ነገራት ስራሕ ዕረፍቲ ኩሉ ብከምዚ ኢኻ ትረክብ ስለዚ ኣይትደቅስ ትደቀሰስ ዋላ ሓንቲ ኣይረክብን እዩ ሕጊ ዝፅበይ ዋላ ሓንቲ ኣይረክብን እዩ ዝብል ፈሊጥ ኣብ ኤርትራ ተኣታትዩ ስለ ዘሎ ቶም ዓበይቲ ዘበልና ድማ ከምቲ ዝጠቐስክዎ ኣብ ዝተባሃልካዮ ምስራሕ ስለ ዝለመድና ሕጂ ዝቕይደና ወታደራዊ መንግስቲ ወይ ወታደራዊ ገድሊ ኣብ ዘይብሉ ኩነታት ነቲ ናይ ቀደም ምን ሽጣራ ንቕፅሎ ኣለና ሕጂ ዘይኮነስ ፍርሒ የመሓድረና ስለ ዝነበረ ወታደራዊ ፍርሒ ዘመሓድረና ነይሩ ዘይፈተኻዮ ነገር ነቐፌታ ከተቐርብ ሰጋ መጋእ ትብል ምክንያቱ እቲ ነቐፌታ ዘቕፅዓካ ወይ ከዓ ከም ትጥቃዕ ዝገብረካ ክገብረካ ስለ ዝኽእል ስቕ ትብል ነርካ ማለት እዩ ተገደሰኒ ኢልካ ስቕ ትብል ሕጊ ክትሓስ ከሎ ስቕ ትብል ሓደ ሰብ ክትቃዕ ከሎ ኣብ ሜዳ መስኪርካ ኖኖ ዋላ ሓንቲ ኣይገበረን እዚ ሰብ እዚ ኣይንብልን ነርና ምክንያቱ እቲ ነገር እቲ ብላዕሊ መፂኡ ዘፍርሕ እንተኮይኑ ኣይንብልን ኢና ፎኪስ ነገር እንተኮይኑ ንዛረብ ኢላ ኣብ ነቐፌታ ኣብ ገለ ናይ ምግብና ናይ ኩባያ ናይ ሓደ ክልተ ነገራት ንዛረብ ነና ንኸውን ቀንዲ ግን ሂወታ ድሕን ዝኾነ ምስክርነት ይኹን ሕቶ ይኹን ምብዳህ ነቲ ግንባር ግን ኣይነበረን
حجي إذا كل مأتوي إذا دليو زلو مخنيات لومي أبزي بوليتيكاوي هيوتنا إزي يبكلنا مهلاو بمعزابي أتوم نلوطين الدالو زلنا سبات أبوز عينا نركب زلنا نمنتاي أبوشتي لوطين مدلاو زتن مكياد ودبن مقبار عدل سلازي رخبو زيقاتاتنا نحنا بكندقهم كوينا ناتو موكل كينا نسرح لنا إن شاء الله تنقبرو زلنا دما توشت زلو زنقرونا زلو كخون كن أبو أيكونا نسخفتاي إذا دقا زلو كزيون غنزوون أو فيو يسرح له فلاي من نسيحت فلاي توم عبيتناي كزي قالسي سبات ግን እቲ ኣብ ለውጢ ንምምፃእ ዲሞክራሲ ንምምፃእ ዝቃለስ ዘሎ ውድብ ሰልፊ ምትእኽኻብ ባዕሉ ሕጋውነት ዘይኽብር ኣንፈት የርኢ ኣሎ እዚዩ እቲ ናይ ሎሚ መልእኽቲ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ኣንፈትና ኣብቲ ነካይዶ ዘለና ሰልፊ ዴሞክራሲያዊ ቀይዲ ሸረል ንብል ኣለና ነዚ እዚ ዜጋታት ኤርትራ ንዲሞክራሲያዊ ስርዓት ዝሓቶ ዘበለ ምምእዛዝ ንሕግን ስርዓትን ነኽብር ደለና ዜጋታት ኤርትራ ንዝብል ሕቶ ከም ኣገዳሲ ኣርእስቲ ንወስደሉ ዘለና ዝወሰድኩሎም ዘለና ምክንያት ዜጋታት ኤርትራ ዝፅበየና ዘሎ ብድሆ ለውጢ ክዕወት ዝውስኖ ዜጋታት ንልዕልነት ሕግታት ዲሞክራሲ ናይ ምኽባርን ዘይምኽባርን ክእለቶም ወይ ተፃዋርነቶም እዩ ዝብል ጽኑዕ እምነት ስለ ዘለኒ هو بحقتات ديمقراسي أي قيدن إلو عاول الزارب سب يلا نزخون سبحتوتو قل كساب إتا وساني أنصار ربحا محبراو قجلؤون مخانو زردع كل سب بحقي يقيد على الخويزل أبزي وصعي زلنا دما موصعي زربانا سيو بحقي بسرعة كنكيد على الناين نبل أنا قيادي لنا ونمبعصحنا البوليتيكا كنتف نرأز لنا إرتراويان إتوما وصعي زلنا عينا إلى اللخو نبرت إرترا نزعدل كناس لزي رخبو مبارا مصعي إرترا زيغاتات كريوو نصبيو تصاورنت كاب حجي نمعقان انت دلينا نزوم أبدق زلنا نقبرو زلنا بوليتيكا ونطفت كنمزنا لنا بزح لنا دق زلنا تمرت لنا كإلت لنا لومي نحنا صبق نقبر انت زي لينا دحارون صبق أيقبرن لنا كنقمقم نخيل كاب حجي معقانينا فتنانا يوم مالتيو لومي صبق بحالينا بوليتيكا ناي متصوار حقنا مخبار نتعتاتو انت خوينا قن صباحون زلنا عدل نمتتتاو السي مالتيو مبارا مصعي إرترا زيغاتات كريئو نصبيو تጻዋርነት ንምቅያድ ብሕጊ ሎሚ ኣብን ኣሽቱን ዓበይትን ፖለቲካዊ ንጥፈታትና ነሪኦ ዘለና ተጻዋርነትን ፈቃደኛነትን እዩ ካበልና እንታይ የነተን ላሕሊሕን ዘለዋ ሕግታት ኣብ ወጻኢ ኣብ ዝብለቱ ኣብ ንጥፈታትና ካኣቱ ኣፍቀዱለይ ሎሚ ነሪኦ ዘለና ተጻዋርነትን ፈቃደኛነትን ንቀይዲ ሕጊ ኣዝዩ ትሑትን لحلحني زبل مرقص يزلني امنتي يزلني مرعاي ودما بكلت عبيت مقدي كنا مسكرون خلينا حدا والسانيتات بديمقراطياوي اجباب مالت بمسرت زفلطو حقتات كتكبروا اكريرنا عين صوعنا كله نقبرو ابو الدباوي محبراوي زخون يكون نتفتات البوليتيكا ونتفتات يزبلوكم سلفي نقبرو زلنا بمسارات زفلطو حقتات زتحنصصو حقتات كقيدو
عترينا نصوعنا لنا راديو إيرنا أزي تكتاتلو زلخم كابه كتما باريس بغطاز فنو دمت راديو إيرنايو ناب راديو إيرنا تلقو نقفيتان ريتون زحقفة ملقتاتكم قدمي مغربنا نمزخارو أرستازينا كسمعكم ኤርትራ ምስ ኤችአይቪ ኣብ ልዕሊ ዝነብሩ ሰባት ብሰንኪ ዓባይ ሰዓል ስዕብ ዝነበረ ሞት ብ83 ሚእታዊት ከም ዘጉደለት ሕቡራት ሃገራት ኣፍሊጡ ብርጋደር ጀነራል ክንዱ ገዙ ተናኝ ዝመርሖ ላዕለዋይ ወተሃደራዊ ልኽ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለየ መደበራት ሓይሊ ባሕሪ ፈረንሳ ዑደት ከም ዘካየደ ወተሃደራውያን ምንጭታት ገሊጾም ብጉዳይ ዶብ ኣብ ምውጣት ዝርከባ ሶማልን ኬንያን ብመንጎኝነት ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ዝተወስደ ተበግሶ ሽምግልና ድሕሪ ምፍሻሉ ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ክቕርባ ወሲነን እዚ دمت راديو إيرنايو ملختاتكم ناب راديو إيرنا أبز مدبزي كاباكم كاب سمعتنا نزمتو رئيتو نقفيتا ما أرمتان كالإنز غربلو مدبيو هلو راديو إيرنا كامل لهم دعابهم جماعتكم كلهم بحفشة كوم أول يوناتان إزي ملختيك تم حلال سلي ናይ يأكل كامبين بتعمل صبور خير الله أنا وندرب إكساتس فقعتي كم سري هون فيديو دقبر فقع كم سري هون كده جماعي يأكل بلا الله يأكل دبلود ما ملا هزبي إرساء أو شنا وطاني يأكل عزي نبور منبر يأكل عزي نبور منبر عزي نبورنا ننبر دلنا عب نبور ننبر يقول معلج سجابة تبيعه ملقتين سدد من كزيوزي يأكل عب نبور منبر عبدي نبور منبر يأكل عب نبور منبر يدلخو أخبرته كاب سعود عربية بزعباتي ناي أقات أميلو معلت ناي فيفن ونجار عب ستايري أونيري بهم أصلة تطوعهم تطوع دلخو عبدي ديوري أونيري صرفي تطو أي كبلنا نيو أكندو مليش ناينا خنحير تتعرف ممناينا تطوك نبل يبلمان مهنياتون هزبناينا نحسب دلنا نهزبنا نهاجرنا حالينا هجي هكدف اندحر ناي هكدف تخطلتنا تمنجس تزدوكو فندحر يتعرفوا اليوم كوينوم اي تردقوا من وكم فتح دزالي دلو من كل لاي نعوهم يتفتحي ناي حباري وصم تعرفوا خونو ويانا يبلونا عقامي يبلونا قلنا احنا دكنا يوم إلنا نبل حواتنا يوم فتحهم كلها ينعوهم إلنا حبيرنا إلنا حالي الله نفسهم قلنا يتردون سلذي صرفي تطو قبلنا يبلون أقندرو حيلنا وتعلمنا عب نبور منبر يأكل عبدي نبور منبر جايز thank you يوني أبتحلي حرك باي سلام عدالوتي رادي إيرنا نيشان شمونتن عامت نيشاش بحاسوت زقلت إيري تي في تمالي هلاونت إمارات عرب تبع عشب ويكاني تهدراو معسكر نا إمارات تبع عشب كمزلو تأمينا أماسيو إرترا تروبحوخ انتهيو هلاونت إمارات تبع عشب شي تأمينكم تقدف ربحا إرترا ويدما ربحا هجبي إرترا ويدما أمسايا نهجي إمارات ك إرترا كبو ربحا انتهي نقرونا أبراهام كاب سيجرلاند حرقو قلتا منش انجينير يعبيوز تبا الحرين إرترا ومهور أنا متأي غيرات اللو تخاتاتي ليرو معالتي إيش معكون نيرا
بتعمل جريمة أنا بحكي بتعمل شنبيدة بتعمل قداش زخون حتى تحطوا نيرا بس نكملوا شيء كعلن تحتات نكملوا شيء كعلن هاي ملصون كأني جريمة نجنا بحكي شيء يعبيو ناي بزعبوا من زراب تراي حيش كلهم إيرتران مهارات سلجي وكل كاب إشاشي تثبيت قبر الله الشبزي كاب إشاشي نقول بهم إشاش سلام تقبر مسز بخير رأجل إشاش كابانا أيكونن إشاش إيرتراوي أيكونن إشاش نيتبع الجنة خشاش بس أنا حشيبيو إذا جرز حج شغلاتي عند حروتيو انتي بحنساب كنا إشاش نعلي المجدي إشاش قمت دوسر المجدي زينا حاسب إيرتراويان أكنهم إلى دزارب الشبزي إشاش كان ديلا توع لهن إشاش كان ديلا توع لهن إشاش كان دتلا حزب إيرترايو مرات إيرتران دهم ولا زخون إيرتراون الجمع زلوا كان دتلا عينا حزب إيرترا إشاش أمريكا يكونت إثيوبيا يكونه وي علامات يكونه كان دتلا عينا نحن إشاش أفوركيو شبزين بحرد أمشكيرو تقال عليه عواتيكم بحنساب كنا أم محجد أنتاي نكبر كم إيرترايان أنتاي جبر الشبز اللي له مخنيات الشبزي سكنت له مخنيات كان حسيت رايد لنا هذا حدا إنجنير بحالي هذا حدا موري بحالي كان زعيم زربا سمعت الله بتعمي كشاف غوتك ماليشوم ناس يزخيز له فتنة يقولوا له زم سوازياتهم ناس يزخيز له نايلو فتنة ماليشوم دحري دمول سوازي كزاني ما فتن له we don't have time دي زي اللي نحجي إفتران دي زي بلنان أجد على كيف كإشياء زهرمو اللي ويكاني سقمت له سودلو اللي اللي ما قد حسيت رايد له أو اشتها قربي بدقة مالتي هذا يكون we don't have time إشياء سجبر جيروي إشياء كإرتراو أين برن خبرنا أين برن إشياء إثيوبياوي لبنا إثيوبيا إذا حسب إثيوبياوي نرأس زغوطرة إشياء قاب قدمو that's why أنا هم حزبي عطفينا يا هاي ليش ما فين درجن إفترا مريتام بالحزب اللي ناني لهم كل حزب إفترا هم تجيرهم عطفون إيشيا في هم تجيرنا عنا عطفينا كتيلنا أبارينا هاجرنا إيشيا شيء إفترا مريتام بالحزب اللي نجبل إيشيا شيء كلنا تلاقينا نللي بجاهم تلاقينا نللي كم بعد إنجنير يعبيز مسؤول مهارات هم فتنا خشيتنا نتيجة زلف تزحلوه شغل شباتهم كم زي معنا الشباب داي مغرب عرقوا قالتها thank you يغني لي زي دمت راديو إيرنا أنا جميل أمان يبحل أبكتما واشنطن يتقمت بقدامنت نتي تقربوا زلهم ناي حقراو بداي زغونه مهور تمكرو زلو أكل كاب إرترا حتى ملسن اندغربكم نتي زقبل زلو ناي قبات سرعات اندغربكم تمرتي تسمعنا زلهم بتاع خيمتكم كحل فايدة لين بحلف غاني نحي حفتي حرقو بحقي اتي تقربهم سبات حتوها نحنا بلبنا بوشتي خنا حطون ندلي بكذانا كلنا بعلا سلا تقربوا خاني بحقي تنطفتنا تان التحتات ان سنه سرعتان تغتبط حد دلي شتو توقعوا تدلي نطبتات كاني نطنا حلمي ابكذانا كنا نحلمو الساسله تحت لنا خاني نعها غي مسكن كو حل فايد اللي كوموين نخبر حوي زغربو انجينير يعبيو يوحنس مسفن نعوين كسمعو كنيه مالتيو بتاع مخاني نخبر حوي يمسبنو بتي تمرتي سنيقو زلو خاني تي ذهبوا حسب رئيتون كنفلالكو انتقالنا انا قدي اقرب نتي معبلاوي مكشار عن زبولو بزعباتهم من اسياط ابيرتوا زلو ابعدهم كف نخبلي اتا زبلا زراربا بنصر غيرو قمطات غبا زنبره بتموتينا زلنا تماهيرنا توموتينا زلنا دقنا مهيرنا دقنا وين بتحنا زلنا السم كن تعفينهم تشفينهم بمأسرتن بناي وتهدر غوسغواتن اغولغلوتن بليوم زلو ايوصو خاب هاجر مالت حباي غبن يازيا كلاي كاني استاذ حمزه زخونو مهرات كبرات احواتي بروفيسور انجينيرز دكتورز
ኣስማቶም ክገልጽ እንከሎ 50 ብቁፅሪ ቆፂረዮም ማለት እዩ ቁርብ ንሓወይ ኢንጂነር ዕድዮ ክብሎ ዝደሊ ቁርብ ብጨና ይኹን ብዕርክነት ይኹን ብጎረቤት ይኹን ምስኡ ዝተምሃሩ እስላም ኣይነበሩን እንዲኦም ነዚኦም ይዕድሞም ኣለኹ ክብል ከሎ ንሓንታ ክርስቲያን ኣሕዋተይ ክቡራት ክዕድሞም እንከሎሲ ከምኡስ እስላም ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ምሁራት እስላም የለው እንዲኦም ስለምንታይ እዩ ንዕኡ ሰጊርዎ ዝኸደ ቃል ሓድነት ትብል ውን ገሊፅዋ እዩ ሓድነት ግን ከምዚ ጌርካስ ክመፅእ ዶ ይኽእል እዩ ሓድነት ክብል እንከለና ጥርናፈ ናይ ኩሉ ሃይማኖታትና ናይ ኩሉ ብሄራትና ናይ ኩሉ ቀቢሌታትና ናይ ኩሉ ኣውራጃታትና ብሓንሳብ ተጠርኒፉ ነዚ ገባቲ ስርዓት ከውርዶ እንተዘይከኣለሲ ከምዚ ዝኣምሰለ 50 ሰብ ከተልዕል እንከለኻሲ ሓደ እስላማይ ዘይምህላውሲ ንዕኡ ንኢንጂነር እያዛ ሕቶ ክምልሳ ኮ እንተዘይከኣለሲ ከምዚ ኢልካስ ጥርናፈ ክመፅእ ይኽእል እዩ ዝብል ዘለኹ ማለት እዩ ዳሕራይ ከዓ ኣብ ከባቢ ዋሽንቶን ዝነጥፍ ዘለኹ ቁሩብ ኢሉ እሞኒ እንድዒ ዕድል ኣይሃበንን ኣነ ከዓ ነዚ ክቡር ሓወይ ምሁር ክረኽቦ ኣይከኣልኩን ኣብ ዝኾነ ዴሞንስትሬሽን ኣብ ዝኾነ ኮንፈረንስ ኣብ ዝኾነ እንድዒ ሰሚዐ እዛ ሽም ኣይፈልጥን ግን ምናልባሽ ድማኒ ገለ ብሽም ይኹን ገለ ይኹን ስለ ዘይሕተት ሓደ ግዜ ድማ ምናልባሽ ምሳናዊን ዝሓለፈ 14 ዓመት ግን ድምፁ ሰሚዐ ኣይፈልጥን ዝኾነ ክካፈል ገለ ግን ሕጂ ምናልባሽ ካብቶም ደገፍቲ እንተነይሩ ሓንጎፋይ ብጣዕሚ ይሕጎስ ኣነ ሕጂ እንታይ ዘሎ ደጋፋይ ደጋፋይ የለን ኩሉ ሓሚሙ ስለ ዘሎ ብሓንሳብ ተጠርኒፍና ንክንሰርሕ ከኣኒ ድልዋት ኢና ኩላትና ንኩሎም ኣሕዋተይ ከኣኒ ምስ መንግስቲ ዝሰርሑ ዝነበሩ ብሓንሳብ ኮይኖም ኣብቲ ደንበ ናይ ቃልሲ ክመፁ ከለዉ ብጣዕሚ ሕጂ እምበኣረይ እቲ ቃልስናትና ክዕወት ዝብል ማለት እዩ እቲ ካልኣይ ከኣኒ ፕሬዚደንት ኢሳያስ ወላ ሓንቲ ክትንክፎ ኣይረኣኹን ከምቲ ክቡር ኣምባሳደር ሓደ ካብቶም ኣምባሳደር ኣብ ዓዲ እንግሊዝ ምስተሓተተ ዝመፅእ ዘሎ ዕድልና ኢሳያስ እንታይ እዩ ምስተባሃለ እንታይ ኢሉ መሊሱ ኒውትራላይዝ ክንገብሮ ኢና ኢሉ መሊሱ ማለት እዩ ኒውትራላይዝ እንታይ ማለት እዩ ፍሪዝ ክገብርዎ ማለት እዩ ኣብ ዝኾነ ኣካል ናይ መንግስቲ ንኸይሰርሕ ዝኾነ ዓይነት ናይ ምርጫ ንኸይወዳደር እዚ ከወግንዎ ገበን ዝኩሉ ገበን ገይሩ ዝመፀ ግን ሓወይ ክቡር ኢንጂነር ይዕብዮ ግን ወላ ሓንቲ ነቲ ገባቲ ስርዓት ዘሎ መሪሕ ናይ ኤርትራ ንዕኡሲ ወላ ሓንቲ ክትንክፎ ኣይከኣልካን እንታይ ደኣሲ ዕረ ይኸውን እዩ ምባልካ ብጣዕሚ ዝሕዝን እዩ ምክንያቱ ካሜራት ሒዙ ገበን እዞም ኩሎም ቤት ማእሰርቲ ተደርቢዮም ዘለዉ እዞም ኩሎም ኣብ ቤት ማእሰርቲ ሞይቶም ዝበሃሉ ዘለዉ እዚ ኩሉ ዝቆብሮ ሲኢኑ ዘሎ እዚ ኩሉ መንእሰይ ጠፊኡ ዘሎ እዚ ኩሉ 450,000 ተሰሪዱ ዘሎ እዚ ኩሉ እንከሎሲ ምናልባሽ ከነዕርዮ ክብዕረይ ከም ክፍተን ኣለዎም ኢኻ ትብል ዘለኻ ብካሊእ ኣዘራርባ ማለት እዩ እዚ ግን ዓብይ ገበን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ እዩ እዚ መሪሕ እዚ እቲ ጉጅለናቱ እዚኦም ብመሰረቶም ተበንቂሶም ክኸዱ ኣለዎም ሓድሽ ዲሞክራሲያዊት ሃይማኖታትና ክብረታትናን ኩሉ ብሓንሳብ ኮይኑ ደሃንጮ ሃገር እዩ ዘድልየን እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ሰላም አበሎቲ መደብ ድምፂ ራድዮ ኤረና ሽመይ ሆነት ተስፋ ይበሃል ካብ ጀባዶ ሱዳን ይግድል ዘለኹ መሓላልፎ ዘለኹ መልእክቲ ከዓ بعد هذه حفش خلافات ናይ ሃገርና ኮይኑ እቲ ሽርሕታት ኣይ ድገብ ብዝነት ኣካይዳን ኢትዮጵያ ብሩህ ዲፕሎማሳ ኤርትራ ብሩህ ዘይምግባር ወይ ሓበሬታታት እንዳሃብካ ዘይምግባሩ ሓደ ክልተ ሰባት ጥራይ ውሰን ብምህላው ዝበዝሐ ህዝቢ ከዓ ኣይነቕሐን ስለዝሎ ነዚታት መልእክቲ ከመሓላለፈ ደው ኢለ ስለዚ እቲ ናይ ለውጢ ጊዜ እቲ ናይ መቐይሮ ጊዜ ሕጂ ስለዝኾነ ኩላትና ካይዳ ናይ ህደት ናይ መንግስቲ ኤርትራ ዘሎ ነቂሕና ብግቡእ ክንቃወሞን ዓጀብ ክንዘልን ዘለና ጊዜ እዩ ክብል ደልየ ዮሐንስ يخاب نروي إرنا كلهم سبعي سبيتهم بكلكم علن طعنان سلام كبكم نقدم نطلع لايف سبعي صلاتنا نقبر كسلنا انبلون حزب إرترا እግዚአብሔር ይረዳካ ከምዘሎ ህዝብ
እግዚአብሔር ምሳኻ ከም ዘሎ እመርኤ ክውሕጡኻ ኢሎም ክበልዑኻ ኢሎም ነቂሎም ሲ እንታይ ይረኽቡ ከም ዘለው እንታይ ክኾኑ ከም ዘለው እሞ ኣስተባህሎም እሞ ከዓ ህዝቢ ኤርትራ በጃኻ ልቢ ግበር ልቢ ግበር ልቢ ግበር ባዕልኻ ክብረት ከለኳ ዓድኻ ዝሕዞ ስኢኑ እምበር ከተስድድ ዝግባኣካ ክትስደድ ኣይግባኣካ ነይሩ ንስኻስ ከተስድድ ዝግባኣካ ህዝቢ ኤርትራ ግን ዝሕዞ ስኢኑ እዩ ዓድኻ ተባላሽዩ ከም ዝብልህ እሞ ከዓ ካብ ጭቃስ ናብ ፀብሪ ክትኣቱ ናብ ኢትዮጵያ ኢትዮጵያ ክኸውን ኢልካ ምሕሳብሲ ኣስተባህሎም ማትናቶም ኣታሓሕዛ ወያነ ከመይ ገይሩ ሒዝዎም ከመይ ገይሮም ሃብቲሞም ነይሮም ሕጂ ኸ ናብ ምንታይ ተመሊሶም ሕጂ ከዓ ነዛ ጥዒት ዓድና ነዛ ክብርቲ ዓድና ነዛ ለዋሕ ዓድና ማርያም ኣስመራ ኩሉ ነስላምን ንክስታንን ንኩሉ ትሕግዘና ከም ዘላ ኣፀቢቁም ፍለጡ እሞ ኩልኹም ጸሎት እናገበርኩም እዛ ትሪእዋ ዘለኹም ግዜ ተዓጢቁም ሕልፍዋ ክንሕወሲና ክንድመሪና ኢሉ ዝበላዕ ሰብ በላዕ ተሰለልካስ በላዕ መፅኡ ሓሳውና ሰሓቄ ኣብይ ምስ ዝበላዕ ሰብ መኺዩ ሕጂ ከዓ ረአይዎ ይኸይድ ኣሎ ምስ ቀጠር ተባኢሱ ዓርቆ ይኸዳ ኣሎ ናይ ወፃኢ ጉዳይ ይብለኩም ኣሎ ኣግሂዱ ናይ ወፃኢ ጉዳይ ይገብር ኣሎ ምስ ዕራብ ዓሪቁ ምስ ኩሎም يعرق الله يكايد الله إذا نجزي أستبهلوا حزب إيرترا أستبهلوا دحر أبيب مساعتهم موضوعية بالكم دقوهم هنابلو حالفواهم مخانم كلتو هجت قبل واحد اللهم نجزي أبيهر حزكم نزعدهم تزي حزكم ما دقوهم كلهم هنابلو حالفواهم مخانم كلتو يخم كل حزب إيرترا كل حزب إيرترا نقروهم إذا ضربازيا نخل حزب إيرترا أسمعوا وائكم شاو بروحون تسفان نعهاتكم يخون حاقوس سلام مساعدكم مش كل حزب إيرترا يخون نخل عالم كأس سلام يورد اجزي أبيهر شاو مرحبا راديو إيرنا لما عالتين إنجينيري عبيو تبرد الله انترفيو حبتنا علما تقاني حبا جيجنا أنا جيجانو حيالات جازتينيا كابتن عالم دلو توادا دري جازتينيا سيخون سلازخون علما أن أملاك كوسنا ملقتي يبسه نئيس ياس أفورتها أقدمو يسدلنا إذا انترفيو تبرد الله نايب حكي حيال جازتينيا مخانا بناتي رئيتو سبق اسمعني شاو راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف في إرتوان غازيتينيا تزدالو نتا راديو زي خبركم سمعتنا ناي ساعة زي فنونا قدمي مزامو زينا دقي مغز معكم ኤርትራ ምስ ኤችአይቪ ኣብ ልዕሊ ዝነብሩ ሰባት ብሰንኪ ዓባይ ሰዓል ስዕብ ዝነበረ ሞት ብ83 ሚእታዊት ከም ዘጉደለት ሕብራት ሃገራት ኣፍሊጡ ሕብራት ሃገራት ፕሮግራም ኤችአይቪ ኤድስ ብምኽንያት ኣህጉራዊ መዓልቲ ዓባይ ሰዓል ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ከሳብ 2020 ኣብ ዘሎ ግዜ መጠነ ሞት ብ75 ሚእታዊት ከጉድላ ብዝቐረበ እማመ ነቲ መደብ ቅድሚ ግዚኡ ናብ ዓወት ዘብፅሓ 3 ሃገራት ቀዳመይቲ ህንዲ ብ84 ሚእታዊት ክትከውን ከላ ኤርትራ ድማ ብ83 ሚእታዊት ኣብ ካልኣይ ደረጃ ሰሪዕዋ ኣሎ ሓንቲ ካብተን ዝበዝሑ ምስ ኤችአይቪ ኤድስ ዝነብሩ ሰባት ዝርከቡላ ማላዊ እውን ነዚ ኣብ 2016 ዝቐረበ እማመ መጉዳል መጠነ ሞት ብሰንኪ ዓባይ ሰዓል ብ78 ሚእታዊት ኣብ ሸትኡ ኣብፂሓቶላ 18 ሃገራት ነዚ መጠነ ሞት ብልዕሊ 50 ሚእታዊት ከም ዘጉደላ ተሓቢሩ እዘን ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ነዚ ሸቶ እዚ ክዕወታሉ ዝኽኣላ ብምትሕባር መሻርክቲ ሃገራትን ውድባትን እኳ እንተኾነ ኣብ ጥዕና ዝህሉ ፖሊስ መንግስትን ተበግሶን እውን ወሳኒ ምዃኑ ተሓቢሩ ብደረጃ ዓለም ዓመታዊ ልዕሊ ፍርቂ ሚልዮን ምስ ኤችአይቪ ዝነብሩ ሰባት ብሰንኪ ዓባይ ሰዓል ክሞቱ ምጽንሖም ዘመልከተ ጸብጻብ ውድብ ጥዕና ዓለም ክሳብ ዝሓለፈ ዓመት ብ42 ሚእታዊት ከም ዝጎደለ ኣመልኪቱ ዓባይ ሰዓል ግቡእ ሕክምናዊ ክንክን ብምርካብ ክፍወስ ዝኽእል ሕማም እኳ እንተኾነ ምስ ኤችአይቪ ኤድስ ንዝነብሩ ሰባት ግና እቲ ቀንዲ ቀታሊ ተደራቢ ሕማም ኮይኑ ከም ዘሎ ይፍለጥ برغادر جنرال كندو جزو تناني زمرحو لعلوي وتهدراو لوق إثيوبيا أبز تفلالي مدبرات حيل بحر فرنسا عدد كم زكايده وتهدراوين منشطات كليسوم
ወታደራዊ ልኡኽ ኢትዮጵያ ኣብ ሰሜናዊ ፈረንሳይ ዝርከብ ማዓስከር ባሕርያ ሸርቡግ ኣብ ዘካየዶ ምብጻሕ ንምዕባለ ሓይሊ ባሕሪ ፈረንሳይ ብምዕዛብ ብዛዕባ እቲ ኢትዮጵያ ክትሃንጾ መዲባ ዘላ ሓይሊ ባሕርን ዘድልዮ ናውትን ብዝምልከት ተመያይጡ። ማዓስከር ሓይሊ ባሕሪ ሸርቡግ ሓደ ካብ 3 ዓበይቲ መደበራት ሓይሊ ባሕሪ ፈረንሳይ እዩ። ፈረንሳ ብዘይካቲ ኣብ ኤውሮጳ ዝርከብ ክልማያ ኣብ ዝተፈላለያ ክፍለ ዓለም ኣብ ዝርከባ 10ታት ደሴታት እውን ማዓስከራት ሓይሊ ባሕሪ ከም ዘለዋ ይፍለጥ። ልኡኽ ኢትዮጵያ ብዘይካቲ ናይ ሸርቡግ ዕደቱ ኣብ ጅቡቲ ሄሮን ናብ ዝርከብ መደበር ሓይሊ ባሕሪ ፈረንሳ ብምብጻሕ ምስ ፈረንሳዊ ኣዛዚ ናይቲ ሓይሊ ባሕሪ ኮማንደር ክሪስቶፍ ዴልዲክ ምርኻብ ብዛዕባ እቲ ናይ ኢትዮጵያ መደባት ተዘራሪቡ። ፕረዚደንት ፈረንሳ ማኑዌል ማክሮን ናብ ኢትዮጵያ ብዘካየዶ ታሪኻዊ ምብጻሕ ምስ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብዪ ኣሕመድ ብምርኻብ ምህናጽ ሓይሊ ባሕሪ ዝርከቦ ዝተፈላለየ ወተሃደራዊ ስምዓት ከም ዝኸተሙ ብወግዒ ተሓቢሩ እዩ። ኢትዮጵያ ነቲ ምስ ናጽነት ኤርትራ ዝተበታተነ ሓይሊ ባሕራ ዳግም ንምህናጹ ትጓየ እኳ እንተላ እቲ ተቑሞ ሓይሊ ባሕሪ መደበሩ ኣበይ ከም ዝኸውን ብምስጢር እያ ሒዛቶ ዘላ። ብጉዳይ ዶብ ኣብ ምውጣት ዝርከባ ሶማልን ኬንያን ብመንጎኝነት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብዪ ኣሕመድ ዝተወስደ ተበግሶ ሽምግልና ድሕሪ ምፍሻሉ ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ክቕርባ ከም ዝወሰና ተገሊጹ። መራሕቲ ኬንያን ሶማልን ብመንጎኝነት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ኣዲስ ኣበባ ብዝገበርዎ ርክብ እቲ ዘሳሕብ ዘሎ ክልማይ ዘጠቓለለ ሰፊሕ ከባቢታት ብሽምግልና ንምፍትሑ ስለ ዘይተኻእለ ናብቲ ኣብ ሆላንድ ከተማ ሄግ ዝርከብ ቤት ፍርዲ ከሰጋግርዎ ከም ዝወሰኑ ተሓቢሩ። ሶማል ኣብቲ ግዛእታ ምዃኑ ትገልጾ ዘላ ከባቢታት ናይ ዕድና ንጥፈታት ንምክያድ ምስ ቻይና ስምዕ ድሕሪ ምኽታማ ኬንያ እቲ ቦታ ብመሰረት መግዛእታዊ ውዕላት ንዓዩ ዝግባአኒ ክትብል ተቃውሞያ ኣስሚዓ። ኣብ 2016 እውን እቲ ጉዳይ ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ቀሪቡ እኳ እንተነበረ ውሳኔ ከይተዋህቦየን ክልቲአን ሃገራት እንደገና ንምዝራብ ጀሚረን። እንተኾነ እቲ ብነዳዲ ሃብታም ምዃኑ ዝንገረሉ ዘሎ ገማግም ንጥፈታት ዕድና ቅድሚ ምጅማሩ ዋንነቱ ክጻረ ካብ ዝብል ሓሳብን ዝጓያሉ ዘለዋ። ሕጋዊ መስርሕ ናይቲ ጉዳይ ኣብ ዝመጽ ዘሎ ወርሒ መስከረም ብወግዒ ክጅምር ምዃኑ ካብ ሞቃዲሾ ትፍኖ ሬድዮ ዳስላን ኣፍሊጣ። ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ፈንወና ኣብዚ ሳዚምና ኣሎና ስለምክእታልኩም ደጊምና ነመስግን። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ።